اسلام عليڪم ناظرين، جيئن ته مان سنڌي پشپا، هي اسان جو فرسٽ ولاگ آهي جيڪو توهان کي اسان وڻ ڏيکارينداسين. پڙ اسان پنهنجي ڳوٺ ۾ هڪڙو وڻ آهي، ٻيو وري بورنگ به آهي، ٽيوب ويل چوندا آهن هن کي. هي ڏسو هي وڻ آ، هي وڻ جي آهي اسان هي بورنگ ٽيوب ويل هيو وڏو، پر هاڻي پاڻي ٻاڻي ڪونهي، خالي لڳو پيو آهي. ۽ هي آهي نلڪو جنهن ۾ هٿي آهي ڪانه، اسان جي ڳوٺ ۾ هٿيون بٿيون ڪڍي آ. ۽ هي آهي وڻ جيڪو اسان ڏيکارينداسين. ۽ هيء جيڪي بورنگ آ ان تي لڳا پيا آهن، ڪوٺي آ بورنگ جي، بورنگ واري ڪوٺي سسٽم جيڪو اوڪي ڪندا آهن. ۽ هيء همراهه وڃي پيو ڏي جيڪو ڪم ڪندو آهي. ناظرين هي ولاگ اسان جو فرسٽ آهي، هن کي سبسڪرائب ڪجو، لائڪ ڪجو، شيئر ڪجو ته توهان کي اسان اڳتي ڏسائيندا هلون شيون. ۽ موسم پياري لڳي پئي آهي، جهڙ لڳو پيو آهي، جهڙ لڳو پيو آهي. هي آهي هڪڙو دوست اسان جو پرين پيارو جيڪو هتي ويٺو هوندو آهي، هوا بوا تي گرمي برمي ٿيندي ته ٻاهر ڪرسي ڪڍي ويهندو آهي. اڄ ڪرسي ڪونه ڪڍي آيو آهي، اڄ بيٺو آهي ائين. ناظرين هيء توهان کي جيڪي ڍڳي ڏيکارينداسين جيڪي گاهه کائي رهي، هي گاهه کائي رهي آهي. هي ڏسو هي سڀ ناظرين ڍڳيون اٿو جيڪي گاهه ٿيون کائين. ڏسو ناظرين، ۽ هي مايا جيڪو ولاگ ٺاهيان پيو، هي مايا. ناظرين هي اسان جو ولاگ پورو ٿيو هتي. ناظرين اسان کي هن ولاگ ۾ سبسڪرائب ڪيو، لائڪ ڪيو، شيئر ڪيو ته جيئن توهان کي اڳتي اسان ولاگ ٺاهيندا وڃون ۽ توهان کي چڱيون چڱيون شيون ڏيکاريندا وڃون. مهرباني.